أب علم زلع علم زخبرن حزبيو عدلو بعد موسان دما كبر مسل الله حزبي نمجزع زقرب زخونه مخنيات نصغن تسعرني سلام كبرانن تخاتلتي إريتريان ميديا نت أسمرا نلومي إرتراوي نشفرا ويانن آياتاتون سلمنتايو كل جزء السعرم بزبل زدالنا يا تحستوينا حسنا لكم قريبنا زلنا نزي تحستونا زي ناب كلو إرتراوم انتخبات أحبو وقونكم كم تقول جزء النبلو شيرن لايكن أوراد ما سابسكرايب زي قبوركم سابسكرايب كتقبروه بتحتنا نلابوم سلم كتتالكم أقدمنا إننا مسجناقا نبتعستونا نسجرا لنا إفرم قدي سناي مكتتال كوغوتوغا كبر حبويوم بركم سبيل كايو فايدا يبولون مكو حناني نقحاتي وساني كوغوتونا كبر حبويوم بركم سبيل نايو فايدا يبولون مكو حناني نقحاتي وساني فايدا يبولون مكو حناني نقحاتي وساني سب بزحلف تاريخو كنيات كسادو ندحريتا زيرو نابتمالي إنات أمتا زنبرن تخوينو حدش زانتا خفتراي كالنيو بأنصار زي زانتا تمال رسيعو حدش سقمي كسقمين تبلون لو من صباحن دك تمالي سلزقونا كدمعي كالنيو مخنياتو تمالي استفتسمة تاريخن زانتون تطوح مبقسي سلزقونا كابقو زتر مهرو دما ناب تطوح معلبي سلزمرحو سلازي دحري بزح سقمي حنساب ندحريت قليحنا بلناون زانتا تمالينا كننببو قبئيهم كلاتهم أبرتاوي تقادلونان دحرنا صنت أمو حاسل أولاونتن زتقايد تاريخنا أوراد ما هاقراوان سنبلاتنا كابزانتا تمالي تماهيركا برقت صباح بزبالتسان خنسقم زخولونايم اتمن تايسي تمالي استفتسمو قياتاتنا ندف صباح نمتقبار بحابن خنبقس زدرخونا سلزخونو صباح كقاطمونا نزخولو حرقوص دما اتوم تمالي نتزخف حرقوص نخنسقر زخالونا خبرتاتنا موكسينان نحدستبو الدهوتات كنسعر عقمي خمزلنا مسخاخرنا يوم هزبي ارتران حيلتات مكالغالون نزي اب قمت بمئتاون كم كندرو قحي بموسادن تاريخهم سلزخول العدم مايم كل جزء عوت مبر سعرت فتصم زي قوانفهم تقرا لاي اب اوان برتاوق السيهون دحريو زانتالو من تمالن سلزتوكسن نزانتو كمتكلن ممرحن سلزوسودنيو قالسو ام معرافو خبصحن هاغورو بقلصمات راح زي كونت بدمصون برفرندم كم تعوت زغبره نحفاش ما اغرو غيرو سلزتوغعزه ورساي ولدون ورارات ويانه ابزغوانفلو اوان تاريخ تقادالاين تاريخ قداموت ولدتاتنان كم موكسن ما اغرن سلستسقوميو نورار سرعه چفرا ويانه زخسترو مندلاي ونن تخونه تاريخ اياتاتون ابوتاتون وعروتات اديتاتون كم ما اغرن قلاسن سلستحنگطيو نتي ابقرنا افريقا معغرغر زخونه چفرا مالليت حمد دبي وزلو بزحات گنكا اب حلف تاريخهم نفس متئممان زي بلهم حبرت سوات نتاريخهم بخحلة محلي كم ملاقعن شعو أبقزي تاريخ مسرح زي جبط وصباقاتات إنا درسو زانتا خوارارقون كم ملاقعن يرأيهم نحنا نحنا إرتروانجن متصبابقي كتوسقلو سيترف نتاريخنا بحيال تبابون اتلك عنات نايستفت سمجيقنتاو تاريخنا بزقبا كننصبارقو زخبدو زانتاتات كياتاتيوم زلونا كساب لومي بملء الناس زي تقولصو تراي زي كونس زنت ألتون بخفيل تراي كقولصو زخولو تأمر تتاتيوم انوننوم ازوم كياتات زياتهم مسواتي دمر رهاتن كفيلنان حبون نحن صنعاتن تحنجتنا زطرنايوم إيرتراوي رستنايوم نزدما زمنطلن حيلي ام مدري كوتو ايهلون كلون ايكلن صحفت زانتان ازنتو تنكو ززنتون زتصحافن انت سينوم تراي يكونون اقداوم زأكبوم كم زناتنا
ዘይነጽፍ ታሪኽ ጅግንነትን መስዋዕትን ዛንታታት ተወፋይነትን ተበጃውነትን ኣእላፍ ታሪኽ ቅያታት ዘይተጸዓድነትን ጽንዓትን ስለንውንን ነየናይ ገሊጽካ ነየናይ ከም እትገድፍ ክጨንቀካን ድርብራብ ቅያታት ጎፍ ክብሉኻን ከለውን ነቲ ታሪኽ ካብ ምጅልሑ ብስቕታ ምሕላፍውን ክመርጹ ይኽእሉ እዮም እቶም ሓቀኛታት ጸሓፍቲ ታሪኽ ስርሒት ምድምሳስ ውቃው እዝ ስርሒት ቅያ ኮማንዶ ኣብ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ስርሒት ምድምሳስ ናደው እዝ ስርሒት ፈንቅል ስርሒት ምድምሳስ ጭፍራ ወያነ ኣብ ግጥማት እግሪ መኸል ዓዲ በጊዖ ቡሬ ወዘተ ወዘተ ገለ ካብቶም ንዓናኒ ኤርትራውያን ብጥበባት ይኹን ብስነ ፍልጠት ንምግላጾም ዘሸግሩና ቅያታትና እዮም ወዳጄ ጉራ ናይ ዓስከር ጭፍራ ኣካሰማዕና ድንቂ ፈኸራ ሆይ ዲላይ ፈኸራ ወዳጄ ጉራ ናይ ዓስከር ጭፍራ ኣካሰማዕና ድንቂ ፈኸራ ሆይ ዲላይ ፈኸራ ወዳጄ ጉራ ናይ ዓስከር ጭፍራ ኣካሰማዕና ድንቂ ፈኸራ ሆይ ዲላይ ፈኸራ ወዳጄ ጉራ ናይ ዓስከር ጭፍራ ኣካሰማዕና ድንቂ ፈኸራ ሆይ ዲላይ ፈኸራ ኣያታት ኣሚኑ ዘራይ ዝጎልዎ ዱላ ሂቦም እተዋ ዝብልዎ ጎበዝ ሆየ ልቡ ኣብ ደረቱ ኣሻፈረኝኑ ገደልካቱ ድንቂ ገደልካቱ ወዳጄ ጉራ ናይ ዓስከር ጭፍራ ኣካሰማዕና ድንቂ ፈኸራ ሆይ ዲላይ ፈኸራ ነቆጣታት ሒዙ ልምን ዝቐውዖ ኣታሚኑ ሽራዕ ምስ መንዝዖ ከምዘይ ሓዊ ብርኩ ተኸርቲሙ ኣፈር ክቡኢሉ ልቡ ሓሚሙ ሃየ ልቡ ሓሚሙ ወዳጄ ጉራ ናይ ዓስከር ጭፍራ ኣካሰማዕና ድንቂ ፈኸራ ሆይ ዲላይ ፈኸራ ድሕረይ ሳዕሪ ትኮ ዝበለቶ ኣዲ ተነቂሑ ጽሒፍዎ ሕጊ ዓይኒ ብለይ ስኒ ብለይ ሆሆ ለኻኺምካ ጥፋያ ናቱ ጭርሖ እዋይ ናቱ ጭርሖ እቲ ከም ሰብ ፍጡር ዝፍለጥ ተጋዳላይ እኳ እዩ ንሳይንሳዊ ክውንነት ስዒሩ ንመዓልታት ኣብ ሁረሩማ ብዘይ ማይ ተጓዒዙ ነታ ጠፊኣ ዝነበረት ናጽነት ኤርትራ ካብ ሓምኩሽቲ ውፅኡ ብወርቂ ኰሊዕዋ እዚ ተጋዳላይን ንሱ ዝሓብሓቦን ኣሰሩ ዝወሰደን ዋርሳይን መንደላይን እኳ እዮም ነቲ ንሽዳ ምኪኹ ቆርበት ንዘቃጽል ሾልቂ ከም ርሑስ ጐላጕል ዝጋለብሉ ታሪኽ ኤርትራዊ ተጋዳላይ ዋርሳይን መንደላይን ነዝስ እምበር ዶ ሰብዩ ሰጊርዎ ዘየብል ኣይኮነን ሰብ ደኣ እቲ ብወገን ወራሪ ሓይል ጸላኢ ናይ ሃይለ ስላሴ ናይ ደርግን ናይ ጭፍራ ወያነን ዶ ምስ ዝነበሮም ኣእላፍ ብዝሒ ሰብን ብዝሕን ዘመናውነትን ኣጽዋርን ብዕጽፍታት ኣይዓብን እዞም መሬት ኤርትራ ክወሩ ዘዕረፉ ጸላእትና እኮ ንሳቶም እውን ሰብ እዮም ብብዝሒ እኳ ደኣ ብዕጽፊ ብብዝሒ ዝበልጹና ይበልዑ ይሰትዩ ይዋግኡ ይሓሙን ይሞቱን ተጋዳላይ ግን ካብዚ ዝተጠቕሰ ዝበልዖን ሰትዮን ድሩት ዝለብሶ ዕሩቕ ጽንዓትን ፍናንን ተወፋይነትን ግን መሊኡ ተሪፍዎ እዩ እምበር ጸላእቱ ደኣ ብቑፅርን ዕጥቅን ምስ ዝመዛዘንዎ ኣይግዲ ናይ ጻፀን ሓርማዝን እንድዩ እትፍልልይ ንሳቶም ሰብ ተጋዳላይ እውን ሰብ ንምዃኑ ኣብ ስርሒታት ምድምሳስ ውቃው እዝ ምድምሳስ 33 ነፈርቲ ኹናት ደርግ ኣብ ኣስመራ ስርሒታት ምድምሳስ ናደውን ፈንቅልን ምርፍራፍ ሬሳታት ኣብ ዓውደ ኹናት እግሪ መኸል ዓዲ በጊዖን ቡሬን ወዘተ ወዘተ መን ንመን እዩ ስዒርዎ ሓቅን ርትዕን ምስ ተወፋይነትን ጽንዓትን እኳን ነቶም ተሓንደቲ ሓይልን ሰብኣላፍ ወተሃደራትን ኣሽሓታ ጽዋራትን ፋሕ ብትነእቴን ትሕቲ መሬት ቀቢሮንኦም تحدى حيلي من كما يبحالي تحدى حيلي من كما يبحالي تقدر تثبته نبكلو داري
حشواي كفرس كبغلي من تعلكم تبقوك صادق الحنقو عبراقو السبيرنا حلقاك نودقو بزي بدات مزلقناس حفاش زغنقو فانجونا علانا وتتخيلا عبد خونة سفران عبد خونة بوتا نسرح دلوتواي زي بالله مستا ايدي بنكي بالعانا يقور زعزعتا واقا قي حاوتها ونيرتا تسيتا سرحات الخسواي يلن جمع بوتا نم حرو دفعتهم لماريا تعيتا مدرق دبكتا وتحابي بايتا تانكتات وردياتن تاريخا وزانتا تحند عاد حيلي من كمي بحالي وقتات عقبونا بكل داري ابني موزي حشواي فرس كبغلي من تنكم طبقوك صادق الحنقو عبراكو السبيرنا حدقاك نودكو بزي قدات مقلق ناس حفاش زغنقو بكاسكا دمو عينا رفت دمو عتاوت الهلويو زير تحسونو لقبر السفير با يبقوا فتنو كل مريت كيدو كل سونتو كبر سقا في الحب خينا مناتوستو بمني سقيتنا با كدانو يعينتو كم دلنا نخانو با فقرات لا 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 بزح أصوارن سراويتن كمون كلتي وغن زحزو جيوغرافياوي أكمامتا قال خابتهم عبيتي ناي كوينات معكانيتات كخونو يخو اليوم سرحيتات مدمساس الزنادو يخون فنكل مرفرافا شحات ريساتات صلاي أب عد بقيع يخون أقر مخلن مدمساس شفرا ويانه أب استفلالي بوتا انتلاي ناي كربا غزين كالن بزمرو قحيتات زي أتوم تراي تعاك إنهم انت زخوونسي اتعوت ناي منكون مخونه أمو انتاي دا اينيرو توسخ عدك تقرالاي وارساين مندلاين بحق ديقه نتقرالاي مصدقو وارساين مندلاين أب كل قالصم زراي زي نبرم بعين زير حقازس نيروهم يقونيهم أب حنقولو من وشتومن استحابن صلاة زيريون زي استبهلولون حيلس نيروهم خون اللهم امبركة زي بلا يكونن بوحد عقم سابن بوحد أصوارن بوحد مقنن نتنع ألافات ألاف زخونة صلاة قصيركا زي ودا أصوارون زعاتقه فتصم زي الرأي حيلس اللو زي بلا يكونن إذا كله سنجرون أزام قولاقولن بدانغا ترايدو يخون تساقيرو سب ود سب داء كينو قمتاس سنفلت السوقيمو نمعالتات أب تراي كوبدو يقو عزيم كرسي إذا قلاتنا نفلتك تعاموت انت زي بلي عقوا بمنبها تترعسي صنعات سالاس تمقبت ينبقر تعقيسا كاب سنفلتت وطاي كميا بلادا كندو اخترقس كيلا إذا وعيدو زحيلودو النابلت التمارت قرورو ناي ودسب انتاي سلز رخبتيا أبتو عيبولو زحول كعكع النابلا كميا بلا بؤبلا كعيلا نحوارو زي ترفت عرفت قنيريو أبتنوح قعزو بصنعات زركب عرفتي مقبو النيريو أبتعات أبن تميتن انجير حبو مايسي ما استساينو أبتمدر بدا أواسيس نيريو أواسيس صنعات اتترات قلاساي إيرتراوكوا كنداي تانكي حزو
مسكندي تانكتات يقدم مهلاو كندي أبقون نسلفو مسكندي صلاتي يقدم مهلاو زرزر أهاز فتصمين ورن اتا انكو نصو زفلتا بزحن عينة صلائن سنقون بزي قدس كنعوات لنا اتبل صمئنا صنتن موحاسلو اولاونتن طرايا نيرا كومباسو كم دمساس ازتات وقاون نادون سرحيت فنقل بعلنا صنتن كالا هاغراوان بعلاتنان تذكرت غزي اب تاريخنا زامسلو عبيتي تاريخاوያን ቅያታት ክንጽምብልን ከለና እምበኣር ነቲ ኣብኡ ተንጸባረቐ ሃገራውነትን ተወፋይነትን ብድሕሪኡ ዝወለዶ ብቕዓት ኣብ ሎሚ ይኹን ጽባሕ ንዘጋጥሙ ብድሆታት ንዓኣቶም ከም ቀንዲ መወከሲ ጌርና እምነትና ንኽንድርእ ዝሕግዝ እዩ እቲ ምንታይሲ ትማሊ ኣይሂ ናይ ሓዊ ንዘፀሃየ ህዝቢ ጥራይ እግሩ ኣብ ዳንዴር ተሓንበለ ዝበለ ሓፋሽ ንዘናውፁ ናይ ግዳም ድምፅታት ድምፂ ውሽጡ ጥራሕና ሰምዐ እዝኑ ዝለኾኸ ዜጋ ቆርበቱ ብመግረፍቲ ከም ጨርቅና ተገፈፈ ምስጢሩ ዓቂቡ ዝተጸመመ ኣድሃ ሎሚ ይኹን ጽባሕ ንዝመጽእ ናይ ሓጺንን ቃላትን ኩናት እንታይ ከገርሞ ይኽእል ንእሳት ዘብርድ ተጸዋርነት ኪኖ ሓጺን ዘጽንዕ ጽንዓት ንእሾኽ ናብ ዕምባባ ዝቕይር ኣረኣያ ዝውንን ህዝቢ ሕልምታቱ ካብ ምትግባር ክዕንቅጾ ዝኽእል ሓጹራት ኮቶ ክህሉ ይክእልን ሎሚ ኣብ ልምዓታዊ መረባቱ ከጓንፎን ዝኽእሉ ብድሆታት ከዓ ከይተወላወለ ብርግጽ ክሰግሮም የዘብል እኹል ናይ ትማሊ መወከሲታት ኣለዎ ታሪኻውያን ጽምብላትናን ቅያታትናን ኣብ ንዝክረሉ እምበኣር ነዞም ጽባቐታት እዚኣቶም እናኹላዕናዮም ንምግስጋስዩ እቲ ዝዓበየ ተልእኾ ጽምብላትናን ቅያታትናን ሎሚ ዓበይቲ ሕልምታት ሒዙ ብርግጽ ከጉህዶም የኽብል እንከሎ እምበኣር ንስለኒሕ ዝዝረብ ወይ እውን ብጎስጓስ ዝተጠርየ ዘይኮነስ ናይ ትማሊ ውዕልኡ ስለ ዘተኣማምኖ እዩ ብጽንዓቱ ራእዩን ኣብ ሽዳ ተንሳፊፉ ማዕበላት ዝሰገረ ሓፋሽ ህዝቢ ሎሚ ንዕኡ ዘሰናብድ ሓድሽ ማዕበል ህይወት ካበይ ክፍጠር ይኽእል ክንደይ እሞ ኣብ ባሕሩ ማዕበላት እከይ ክፈጥሩ ጨብረቕ ዘይበሎም ህድኣት ውሽጡ ግን ንኹሉ ዝዘልል ማያት ጸላኢ ኣህዲእዎ እዩ ኣብ ቅድሚኡ ዓጋምን ጋባን ተኺልካ ክትዓናቕፎን ተፈተንካውን ብእሾኹ ከይተዳህለ ንፍሪኤንዩ ናብ ረብሕኡ ዘውዕሎም እዚ ሓያል ህዝቢ ኤርትራ ከመይሲ ትማሊ ነቲ ዝኸፍአ ብኸምኡ ስለ ዝሰገሮ ኣብ ጅግንነታዊ ስርሒትና ጥራሕ ዘይኮነ ኣብ ኩሉ ገድላዊ ታሪኽና እንተደቀስና እሳት ወይ ቀዝሒ እንተተሳእናውን ዕርቃንን ጥሜትን እንተሰጎምናውን ሓርጎጽጎጽን ጎነጽን እንተዕረፍናውን እሾኹን ቋቑራን ዝነበረሉ ረባጽ ዘመን ነይሩ ጉዕዞ ቃልስና ነዚ ብጽንዓቱን ብተስፋ ናይታ ብርግጽ ከም ዘውካሓ ዝተኣማመነላ ጽባሕን ብመገዲ ኩሕለ ምሕሊ ዘየድልዮ ታሪኽና ንኹሉ ናብ ርሁብ ዝቐየረ ዜጋ ሎሚ ውዕሎ ትማሊ ዓመት ሙሉእ እውን እንተኾነ ክጽምብሎ እንከሎ ንናይ ጽባሕ ወፍሩ ሙሉእ ሓበንን ምትእምማንን እዩ ዝፈጥረሎም ስለ ዝኾነ ኸዓ ብርግጽ ይዕወተሎም ከይተጠራጠረ ነዚ ጽንዓት እዚ ከም ባህሉ ዘስረጸ ህዝቢ ኤርትራ ድፍን ሕልሚ ልምዓቱን ምርግጋጹን እንታይ ዘወላውል ከይህሎ ሳላ ዝተጸመመ እንድዩ ንእሾኽ ናይ ጭቃ ሰጊሩ ኣብታ ኼላ ክዘልል ክኢሎም ሳላ ዝተጸመመ እንድዩ ሰብ ንዝፈጥሮም በርቅኖ ጎዳን ከም ሙዚቃን መሰነይትኡ ብርሃንን ቆጺሩ ከይተዳህለ ዘፍ ዘበሎም ሳላ ዝተጸመመ እንድዩ ተፈጥሮ ምርር ክብሎም ከለውን ንዓጽቦ ብምጽንናዕን ብጽንዓትን ዝሰገሮ ሎሚ ደኣ እሞ እቲ መበገስን መዕረፍን ኩሉ ምስ ጠጠሐ ኣብ መንጎ ንጸንሕ ገፈል መፈል እናኣለ ቀጠልያ ሕልሙ ንምግሃት እንታይ ከይዓጅቦ እዚ ትማሊ ከንቱ ፈተነዩ ረብሪቡ ክጐድፎዩ ናብ ዕራርቦ ገጽዩ እናተባህለ ጸኒዑ ከይተዳህለ ጉዕዙኡ ዘየቋረጸ ጸብደል ሓፋሽ ኤርትራዊ ሎሚ ደኣ ኣብ ሕፃታት ምድረ በዳ እኳ ለምዒ ክፈጥር ዝእጉሞ ኣይኮነን እዚ ግን ብሓደ ለይቲ ዘጥርዮ ሓይሊ ወይ ተፈጥሮ ዝዓደሎ ጽባቕ ኣይኮነን እንታይ ደኣ ሕሉፍ ታሪኹ ዝመሃሮ ዋንነቱ እዩ ገድልን ናጽነቱን
ቃልሱ ንምውሓስን ምኹላዕን ልኡላውነቱ ብዙሓት ገድልታት ቃልስታትን ጽንዓትን ርትዕን እዩ ወሊዶም ብሳላቲ ኣብ ገድልን ናጽነት ዝተጠርየ ኩለንተናዊ ክብርታት ከዓ እዚ ኣብ መበል 21 ክፍለ ዘመን ኣንጻርና ዝተፋሕሰ ተንኰላት ምስ ወራራቶም ተሰጊሮምን ይስጐሩለውን ታሪኽ ስርሒታት ከም ምድምሳስ እዝናደው ፈንቅልን ካልእን እምበኣር ካብቶም ኩሕለ ምሕሊ ዘየድልዮም ዝደመቑ ናይ ትማሊ መወከሲናዮም እሞ ንሃገራዊ ጽምብላትና ይኹን ዝኽርታትና ናይ ትማሊ ታሪኽ እናዘከርናን ከም መወከሲ እናወሰድና ምጽምባልና እምበኣር ንጽባሕ ዝኾነና ስንቂ ከነዳሉን ከለናን ካብ ታሪኻውያን ጅግንነት ዝዓብለሎም ወተሃደራዊ ስርሒታትናን ዝተረኽበ ኣተኣማማኒ ጽባቐ ዓመት መጸ ካብ ዝጋብላን ዒላን ታሪኽ እናቐዳሕና ንቕድሚት ምስጓም ጥራሕ እዩ ገና ምረሻና ክሳብታ ሰማዕታትና ዝደልይዋን ምዕብልትን ስልጥንትን ሃገር ምቕጻልን ምቅላስን እዩ እዚ ድማ ኤርትራዊ ሕላገት እዩ ኤርትራዊ ኩሉ ግዜ ተዓዋታይ ብዘይከዓወት ስዕረት ዘይፈልጥ ፍጡር ናቱ እምበር ዘይናቱ ዘይደሊ በዓል ፍትሕን ርትዕን ኤርትራዊ ኣብ ዘለኻ ሃሉ ንዘንተ ዕለት ንበር ዓወትና ሓፋሽ بستراتاوت كوينو بحت حرنت بحرنا مارسا تخلاي رغيب جنت عمبا براوه ازبيح يا بمرور الحديث بنا كوينو عين الدرر سنا سنا كم يانا الناس مجزانا كبراتن تخطاتلتي إريتريان ميديا نت أسمرا نلومي إرتراوي سلمنتايو ንጭፍራ ጸላቱ ኩሉ ግዜ ስዕሮም ብዝብል ዘዳለና ያትሕስቶ ኣብዚ ፈጺምና ያለና ስለምክትታልኩም ኣዚና ብኽብሪ ነመስግነኩም ንኹላትና ሰላም ወሰናይ ዓወትና ሓፋሽ بالبلد ما يتيايد تقدم أرقم يا أندلنا مقتلنا